میگه چاچاچی ما چاچاچا چاچاچی تو چی چاچا چاچاچا امیر 5 دفعه تست بگو برام چاچاچی ما چاچاچا چاچاچی تو چی چاچا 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 درسته دیگه. خب هموطنان عزیز قسمی که یادآور شد موقعیت ما ماهیپر کابل است. خیر ده که غریبم گزاره کوا گل دی پکاری اشاره کوا گل می راش کوم پازغی والا گیدم دفتر نچوتم پزرگی والا گیدم. السلام علیکم و رحمت الله و برکاته. هموطنان عزیز شب روزتان بخیر باشه. ما در ادامه سفرهای خود این بار خواستیم از ماهیپر کابل دیدار بکنیم و قسمی که شما در پشتر ما می‌بینید بسیار یک طبیعت زیبا و منظره زیباست و ان شاء الله با هموطنان ما گپ و سخن و گفتگو می داشته باشیم در این برنامه. ما را همراهی بکنید و از برنامه ما لذت ببرید. با ما همراه باشید. هموطنان عزیز اینجا چند تا برادر کوچک ما شیشتن مصروف جمع کردن قوطی پی سی هستن که ازشان میشنویم. سلام بر شما. چطور هستین؟ فارسی نمیگم. فارسی نپوهیگی؟ او سو فارسی پوهیگی؟ راشه کنه راشه زما مینس کې کنه زه خو پښتو پوهیږم خو زما پښتو لک ضعیفه ده. امام لک فارسی ضعیف. همداسې خوان کوي ښه مثال زما پښتو لک ضعیف ده ستا دري لک ضعیف ده بیا ګډوډ شي لک خوان کوي ښه نامه که زیبا مقبول چی است؟ رحمت گل. رحمت گل ازمی ماهیپر هستین خانه اینجاست؟ خانه ما بلچرخیاد است. بلچرخیاده مکتب تو میری نمیری؟ نه والا مکتب نمیرم. چرا؟ پدر ما ضعیف است. پدر ضعیف است یعنی نانآور خانه خودتان هستین دیگه؟ آه. بیا خداوند بزرگ است. باز تمام روز می ساعت میگردین یا مختلف جا میباشم؟ همین کبارم جمع میکنم. یعنی تو نانم کس میتن کبارم میتن. خب پیسم میتن. ای باز سیرکی مثال سیر چند است؟ یک کیلو 30 روپه بوتل و پیپسی 1 کیلو 80 روپه. پیپسی قیمت چنده؟ آه. بخیر باشی خداوند بزرگ است ان شاء الله به آرزویت برسی. وقت اگر پیدا کردی مکتب حتما ادامه بده تحصیلات ادامه بده. سبق میخوام. بیشک کار خوب میکنی سبق تا بخوان. کدام شیرک مقبول میگه داری برای هموطنان ما تقدیم میکنی؟ نه حالا. کدامتون دارین شعر بیشتر گفتین؟ نه خب هموطنان عزیز برادر کوچک بیشتر هموطنان عزیز خب وقتو آیا صحیح. هموطنان عزیز برادر کوچک دیگه ما گفتن پیشتر که یک دفعه بین پیش ما یک شعر براتون مقبول میگم. خب بیا تو اینجا. نم دی چوشت. السلام علیکم. السلام علیکم ورحمت الله. نوم مبارک شه. و دیو مبارک شاید ته دیو شیر ډالۍ وي ستا په خندا خو جنت خو نه دی ښکلې خو ډېر دي چې قیامت خو نه دی تا ته دا سپین اوسته کې نه معلوم ولې په قمص له خلکو له دیار د سپي زړه ته راتللی ولې چې ورته راغلی بیا ته تللی ولې د غریبۍ زنځیر به وش کېږي په وخت په توره د غریبۍ زنځیر به وش کېږي په وخت په توره په موږ به مختونه راشي خو ځواني به نه چې بېلېدمه مسخت د بیتلانه او مزه په ما دې ویاړ چې افغان مزه نه مې دولت نه مې دنیا نه مې رضا پکار وه ماته د خپلې مور پلار ته دعا پکار وه دا سړی د چا عقل بهار که دا سړی د چا عقل بهار که زه ورته د خپل ځل کې ودان ساتمه پیره که غریب شومه وخت مې ته نه تېرېدو که دا د مینې یاران چا بېل کړي دي نه تېر به شو وختونه خو یادونه پاتې کېږي کوم ځای چې د زخمي خو دا خو نه پاتې کېږي. ماشاءالله ماشاءالله. دا د کوم ایره از کجا حفظ کردی خودت؟ چند از ذکر ده؟ خپله مې زده دي. ماشاءالله دمره ښایسته و که زما داسې خوان راغی. دا داسې مې خولې ته شعرونه مې ویل دا نن وګوره غټ شاعر شوم. بیشک والا ان شاء الله یک روز بخیر شاعر میشه. او بلې وایم وای کنه وای خیر ده که غریبم گزاره کوا گل دی پکاری اشاره کوا گل می راش کوم پازغی والا گیدم دفتر نچوتم پزړګي والا گیدم. ماشاءالله ماشاءالله. یو پوښتنه کوم تا نه دې ځای نه ولې ماهیپر وایي؟ دا ماهیپر ده نو دلته دې ته فیصل ګلایي او دې ته فیصل بابا ګلایي هغه ګلایانې دي لاندې جمپونه خویندی خاطي تونل دغه ځایونه دي. زه وایم مثال دلته دې محل که نه دې منطقه ولې ماهیپر وایي؟
مواسیزم نه خبرم. خاطر خبر نه و دا خپل همداسې هغه سوی ده داسې نوم یې پیښه مشهور سوی ده خا مشهور شوی کېدای شي میانو داسې پر کوي کنه او میان سروبي کې دي دا د ګلان چې د مې چې رواني دا پر د سکي کنه دا مغه پر دا مې د سکي دا پرې دا باز موړ نسی دي دا د میانو پرونو غونتی دا مې چې دا لکه ګورد د سکي رواني حق غونتی دا جوړ کړي نو په مې پرې شه د مې پر خا استاسو پیغام آمدنان چه دی نومنم پیغام څه پیغام لري چه پیغام آمدنان تلاره انډه ته پیغام انډه والا انت و هغه نه پیغام هغه پیغام لري څه پیغام نه لاره بس موفق وسه مون خدمت خیر وسه ډیره مننه همتون عزیز برنامه ما در اینجا ادامه داره و ما سایه ماهیپر کابل آمدیم ان شاء الله با دیگر هموطنان ما گپ و سخن داشته باشیم گفتگو داشته باشیم با ما همراه باشید و اینجا یک برادر ما راننده هستن ببینیم چی گپ و سخن دارن و از زبانشون میشنویم سلام بر شما سلام علیکم خوب هستین چرا خوب هستی بخیر باشین قربانتون صد تا خیر دارین ان شاء الله قربانتون دروازه که پیش کو دعا کنم زحمت نشده باشیم نه ملایم هستم خیر باشید نامک زیبای مقبول محمد سلیم خان سلیم جان خود فکر میگم راننده هستی بله مسیر جلال آباد کابل جلال آباد کابل لغمان نه طرف عموما نمیساو میباشه عموما نمیساو از مسیرهای راه میشه برای هموطنان مقصد بکنین راه چطور است سرکاه پخته شده ان شاء الله روز به روز سرکاه پخته شده میره مسیر راه فعلا خوب است دیگه نسبت به سابق حال بسیار خوب شده به خاطر از اینکه بسیار راه خراب بود بسیار خرابی داشت سرکاه حال دیگه امارات بسیار کارهای فعالیت‌های شروع کرده که راه را بسیار یعنی زیاد پیشرفت کرده دیگه ان شاء الله که وطن صبح آبادی روانه است ان شاء الله کدام استقامت فعلا مثال کار بالا جیران داره سایه سرک حالا زیادتر طرف سروبی کار جریان خاص سروبی طرف سروبی زیاد کار جریان داره سرکایش بزرگ میسازه کلان میشه بخیرش ان شاء الله راه بسیار خلوت میشه حالا کمک شلوغ پلوغ است دیگه بسیار کارا سرکا داخل کابل مسیرهای شورا مثلا قندار لغمان یا کل جا دیگه کار روان است ان شاء الله باز خودتون خانه جلال آباد است کابل خانه کابل است کابل زندگی میکنم باز روزانه چند چی میشه والا نسبت به کار دیگه بعض روزا مثلا کار میباشه مثلا بغیر از مصرف 500 600 300 200 بعض وقتا میشه بعض وقتا نمیشه کار بار نده ما محترم شخصی است نمیمونه زیادتر با کار نمیمونه شخصی را دیگه امکاناتش نیست که ما موتر خود تاکسی بسازیم مصرف سر زیاد نه باز ما منو تو کار میکنیم سرش گپ یگان تا بدزی کار میکنیم سرش یگان در بس نربا بیا خداوند بزرگ است چی لازم شما باید اینجا مثال توقف بکنین از منظره لذت ببرید حالا از کابل آمدم 5 نفر مسافر داشتم لغمان در بس بود گفتم بازیا از پاکستان آمده از پاکستان آمده در مسیر راه گفت به خاطر سیاحت چکر گفت ما را پایین کن گفتم مشکل نداره جایی که مثلا مشهور باشه مردم عکس میگیره مردم ویدیو میکنه گفت ما را اونجا پایین کن گفتم مشکل نداره بازی که من گفتی کدام ساعت گفتم صاحب ماهیپر است گفت یک سلامت باشین امی سایه ماهیپر که میگن مشهورش همیشه که مردم عکس میگیرن مشهورش نمیشه دیگه به خاطر عکس به خاطر عکس زیاد مردم ها دیگه از طرف شب باز دیگه اینجا موترا از اون بالا که سعی میکنیم بسیار انت قلب و یک ساحه داره که دیدنی و منظره و چیزا داره بسیار کار نکنید ان شاء الله در هر زندگی که هستین موفق کامگار باشین ما همیشه در اخیر برنامه با هموطنان ما یگان شوخی می‌داشته باشیم آماده هستین مشکل نداره بخیر باشین یک شکننده زبان بازی میکنیم به طور شوخی مشکل نداره بخیر باشین میگه چاچاچی ما چاچاچا چاچاچی تو چی چاچاچا امیر 5 دفعه تیز بگو برام تنم چاچاچی ما چاچاچا چاچاچی تو چی چاچا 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 درسته دیگه ماشاءالله موفق کامگار باشین موفق باشین با عزت باشین پیام آخرتون چی از هموطنان پیام آخری ما با امارات یک درخواست داریم که هموطنایی که از ایران میآیند ما خودم شخصا از ایران آمدیم تقریبا 25 روز یک ماه میشه از ایران آمدیم کاروبار نیست دیگه مثلا از امارات توقع را داریم که به خاطر می جوانا که میرن ایران میرن ترکیه میرن مثلا شکنجه میشن و زیاد تکلیفا و در سرا رو میبینن به خاطر می جوانا یگان کار یگان زمینی را مساعد کنن که مردم کار کنن ان شاء الله مجبور نشن از وطن خود برن مسافر شون خداوند بزرگ است یعنی پیام ما داریم میشه ان شاء الله
وایسا وایسا بخیر و عزت باشین. تشکر. اینجا یک هموطن دیگه ما سلام وقت بخیر. فارسی دایی کویگه؟ نه خا خا. پشتو خب پشتو خیر انشالله. خیر دی نوم مبارک چی دی؟ اسلم خان اسلم خان. دی کوم ځای راغلی دلته؟ کرغینا او بخز ما پښتو لک ضعیف ده مخد. خیر دی اسم اصلا شته نوم مبارک چی ما ته وله؟ اسلم خان اسلم خان. دی کونر راغلی په فایده؟ کنر نه خا کرغینا خیر لغمان. لغمان نه کرغینا ډیر خراغ لاست. صحیح وای کنه؟ صحیح گفتم. تلو چکرتا ها دلته چکر راغلی ده. چکر اولو کابل ته انډیوالانو سره ملګری سره. انډیوالانو سره. ها دلته شپه پاتې کیږي کنه؟ او پاتې شو سلور شپم ته وکړه ها چیرته پاتې شي مثال؟ جلال آباد کې کابل ها کابل خایسته دي که مثال قرغه لغمان یاره کابل خسته افغانستان ټول ښایسته ده. کنه؟ افغانستان ټول ښایسته ده. مونږ اسیم راغلی و 15 سال وخت کاله مونږ پاکستان کې تیر کړی ها کابل لیدل نو سو کال پاکستان کې ژوند 15 سال وخت کاله ډیر کال ولا او ما عزت چې چکر و کابل مو وینو لاړو سلور شپې مو کړی صحیح پکې وګرځېدو چکر مو وسرال ډیر ښه مونږ یو گیم به ذکر تانا صحیح او گیم گیم هم ماته نه راځي ان پر ساړې یو مثال شای وای داس یو لوبه ده ها لوګو صحیح ده کنه چل چمچه کوچی دیدک چل چمچه کوچی دیدک این چل چمچه کوچی خوب کوچی چل چمچه کوچی خوب کوچی نه ولا نه پیغام یو اسا کوچی نه پیغام دی باندې پیغام ما فقط چې کوم پیغام لري مونږ کمره په خدمت کې یو کابل خسته زاده او زمام چې اړیو مرګري راشي کابل وویني بلکې ټول افغانستان وویني او کوم چې مسافر دي مهاجر دي هغه هم راشي راشي خپل وطن ته راشي بس نور مسافرین بس ته وای خپل وطن ګل وطن بالکل بشک قربان دشم موفق اوسه کوم ورور مې دلته راځي ښه ډیر ښه سفر لري ښه سفر مهرباني خب هموطنان عزیز بسیار افهم میخوایم یک ذره می پشتوی ما ضعیف است صحبت‌های با برادرای پشتونی ما داشتیم ان شاء الله برنامه ما ادامه داره با ما همراه باشید هموطنان عزیز قسمی که باز هم ادامه میشه موقعیت ما مایبر کابل است اینجا با هموطنان دیگر ما قرار داریم از زمانشان میشنویم چی گفتن سلام بر شما وقتتون بخیر سلامت باشین بخیر باشین شما مانده نباشین خسته نباشین خوشحال هستیم شما رو دیدیم اینجا ما تازه با مایفر آمدیم یک از بچهای بامیان هستیم رستوری سیغان ماشاءالله یعنی شما رو ناگزیر کرد که باید از بامیان یک سفر یک سفر بیایم اینجا کار داشتیم بازی در این موتر آمدیم ماشاءالله دمی باربری باربری خب چقدر مساحت شما طی کردین تقریبا دیگه مساحت از کابل دیگه دوی ولایته که بامیانه باز از اون بریم ولسوالی سیغان بسیار کار نکردین یعنی ما که بیایم ببینیم ولایت‌های افغانستان ما خو یک بچه هزاره هستیم منطقه پشت زبانا و برادرای دیگر رو ببینیم کل ما شما برادر هستیم یعنی مقصد بود که مستقیما شما با مایپر کابل آمدین یا جای شما شب بودین نه مستقیم آمدیم برمیگردیم بسیار کار نکردین باز راه موتر کدام مشکل پیدا کنه نه بسیار راه امن و امان امنیت امارت اسلامی بسیار امنیت خوب داره یعنی ما خوشحالیم تو نیست که موترک باربری شما رو به اینجا برسونه بله بسیار راه خوب بسیار کار مشکلی نداره نکردین یعنی باز بعد از سفر کجا تصمیم دارین بخیر بعد از سفر میخوایم بریم کابل از کابل میریم بامیان خب نه مقصد از طرف جلال آباد پیشتر اینجا نمیریم نه دیگه پیشتر از جلال آباد پیشتر نرفتیم جلال آباد رفته بودیم برگشتیم از هوای بامیان به مثلا بگین چطور است هوایش بامیان فعلا هواش سردتر نسبتا اینجا خیلی سرده برف باران خیلی نشده هنوز برف باران نشده یک دفعه شده کم برف شده کم یعنی وقت صندلی و چیزا خوش شده اونجا بله بعضی از ما مردمای پیرمرد داره که باشه که باید شب یا صبح آتیش کنیم یعنی تو جای داره مثال سرسیر باشه گرم سیر اونجا ساخت بله داره خود سرسیر چه بسیار ولسوالی‌های سرسیر داره مثل پنجه و ورس و اونجا دیکندی بسیار سرد اونجا حالی دیگه آتیش ما نمیشه بخیر با عزت باشین شما سلامت باشی سفرتون از طبیعتتون لذت ببرین کدام پیام داشته باشین کمری ما داخل سلامت باشه پیامی از ما برادرات می کلی افغانستان همیه که امارت اسلامی امن و امان آورده ما در دور ریاست جمهوری پیشنه ما نمیتونستیم اینجا بیاییم از راه میترسید ولی فعلا هر کجایی بریم کدام مشکل نداریم خیلی خوشحال هستیم خداوند عالم این ملک از ما را این مملکت از ما را به خوبی به آرامی به خوشی تر کنه ملت افغانستان بر محمد و آل محمد صلوات قربان شما سلام تشکر خب هموطنان عزیز داشته های برنامه متامی چه بود
گزارش برنامه داشتیم از سایه مایپر کابل. البته برنامه ما سفر ما ادامه داره، آهسته آهسته میریم طرف سربی کابل و از سربی به طرف جلال آباد. ان شاء الله سفرهای ما ادامه داره، با ما همراه باشید. ولی فعلا خداحافظ و نگهدارتان باد تا برنامه بعد.